السلام علیکم یوٹیوب فیملی ممبر، کیا حال ہن؟ ٹھیک ہیوے؟ اچھا، اے جیڑھی بلڈنگ میں تہاکوں ݙکھائی ہے، اے والی بلڈنگ، ایندے وچ میں رہندا پیا ہاں، رہائش پذیر ہاں۔ ٹھیک ہے، تے ونڄݨ لڳا میں تہاکوں چڑیا گھر ݙکھاوݨ، نایاب جانور موجود ہن اتھاں، تے او تہاکوں ݙکھاوݨ ویندا پیاں۔ تے ایں جاہ تے رہندے پئے ہیں، کالونی ہے۔ تے اے سڑک اتھی ویندے، راہ تہاکوں میں آکھیا چلو، راستاں دا وی وزٹ کرا گھناں اسلام آباد دا، تے تہاکوں چڑیا گھر وی ݙکھا گھناں۔ ٻال سارے ہک نال، کاکا حاجی نال ہے، گنا منا، تے ایکوں پھرے ٹرے ہوں۔ ودے ہیں اساں موٹر سائیکل دے اتے، تے اتھاں موٹر سائیکل ہے اپݨے کول۔ تے ماشاءاللہ اللہ ہر کہیں کوں ٻہوں ݙیوے، ݙیہدے پئے پارک اتھاں۔ تے بڑا ہی ماحول ہے ٻاہر علاقاں دے وچ۔ ساݙے کول تاں کرکٹ ٻال قبرستان وچ کھیݙدن۔ ساݙے کول تاں اے پوزیشن ہے، باقاعدہ اتھاں انہاں تاں پھرݨ واسطے جھائیاں رکھیاں ہوئین۔ اے ݙیہدے پئے کاکا حاجی پارک وچ، کوں پہلے پارک پھریندے پئے ہیں، بعد چڑیا گھر گھن ویسوں۔ ٹھیک ہے، بڑا ہی مزہ آندا ہے، بڑا ہی انجوائے کریندے پئے ہیں اساں۔ تے سارے نال نال رہوے، تہاکوں اینڈ تک ویڈیو ݙیکھائے، تہاکوں انشاءاللہ ویڈیو چ لطف آسی۔ تے میں تہاکوں نہ ہی نہ آسن جانور تے، او جانور تے پرندے وغیرہ ݙکھائیساں۔ جو اے ودے ہیں، ݙیہدے پئے کاکا حاجی وی اتھاں آ کے بڑا خوش ہے، کھیݙدا کھوددا ودے۔ تے اے ݙیکھو کھڑا ہے، اپݨی موج مستی چ مست ودا ہے۔ تے کوئی ٹینشن کونی، کوئی بے فکری ہے، کوئی عمر ہی ایہو جئی ہے جو کہیں شے دا پتہ ہی نہیں ہوندا۔ ٹھیک ہے، اتھوں اساں ہݨ نکلدے ہیں، 5، 10 منٹ کھیݙ گھنے تے تہاکوں ݙکھائیندے ہیں چڑیا گھر۔ تے چڑیا گھر دا وزٹ کریندے ہیں۔ تہاکوں ببر شیر وی ݙکھائیسوں، سوا شیر وی ݙکھائیسوں تے شیر وی ݙکھائیسوں۔ تے سوا شیر نواں جانور آ ڳیا اڄ کل۔ تے سارے بݨے رہوے ویڈیو تے۔ اے ݙیہدے پئے طوطا۔ اے ناں رکھا ہوئے۔ اے اساں پہنچ تاں ڳئے ہیں چڑیا گھر۔ اے پتہ نہیں کیا شے ہے، انہاں تے اتھاں کتے رکھے ہوئے نے اپݨے۔ اے تاں خرگوش لڳدے پئے میکوں۔ اے کتے۔ ٹھیک ہے۔ کافی شیاں ایہو جیہاں چڑیا گھر وچ موجود ہن۔ اے بھولو ہیں، بندر، جو ساکوں ناں وی نہیں آندے۔ تے تہاکوں ݙکھائیندے ہیں، تساں جیکوں جیکوں ناں آندے، اساں غلط ناں چاؤں، تاں کمنٹس وچ ساکوں ݙسیسو بھئی کیڑھا جانور ہے۔ چلو ساکوں وی پتہ لڳ ویسی بھئی اے کیا شے ہے۔ ٹھیک ہے، تاں اے پارک دے نال اٹیچ ہے۔ ٹھیک ہے، ایݙے دور کونی اے وی۔ نال ہی بچیاں دے تفریح واسطے۔ اے ہݨ ساکوں نہیں پتہ کیڑھی شے ہے۔ تے ٻال نال گھدی ودے، نیڑے تاں ویندے نہ۔ تے تساں ساکوں ݙسائے اے کیڑھی کیڑھی شے تے کیڑھا کیڑھا جانور ہے تے تہاکوں مزہ آندا پئے، لطف آندا پئے یا نہیں آندا پیا، ٹھیک ہے۔ سارے میݙی ویڈیو اینڈ تک ݙکھائے۔ جیڑھے نویں آئے وے میݙے چینل تے، جلدی جلدی نال سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ اے ݙٹھا وے شیر آ ڳیا، اے چیتا کھڑا ہے، ٹائیگر۔ اے ببر شیر کھڑا ہے۔ تہاکوں مزید ہی ایہو جیہاں جانور ݙکھاوݨ والے ہیں۔ تے انشاءاللہ بڑا لطف آسی۔ اے شیر ستا پئے تے کنوں کیویں۔ اے ݙسو لمبی ڳچی والا کیا شے۔ ڳچی اتوں پنجراں توں آندی ہے۔ ڳچی کھنڈاون چاہی۔ تے انشاءاللہ تساں ساراں کوں مزہ آسی، تہاکوں ویندے پئے ہیں، مزید کول ونڄ کے ݙکھاوݨ دی کوشش کریندے ہیں۔ تے اے بدخاں ودیاں ہوئے، اے تاں اپݨے علاقے چ ہوندیاں، لیکن ٹائیگر کونی ہوندا۔ ہا ہا ہا۔ تے تہاکوں ٻئے مزید زرافے وغیرہ ہر شے چیک کریندے ہیں، ݙیکھݨ ویندے پئے ہیں۔ تے کول ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک ہے۔ تساں سارے ویڈیو اینڈ تک ݙیکھسو، نال بݨے رہسو، اگر مس کریسو تاں چک ویسو۔ اے ݙٹھا وے ٹائیگر، چیتا ٻیٹھے، چیتا۔ اے اڄ کل تاں جنگلاں چ ہی اوکھے لبھدن، کیوں جو تہاکوں پتہ ہے، چائی پٹی آندی مخلوق ہر شے کوں۔ ہݨ ٻٹیرے دی چوکھی جند ہوندی ہے، نہ اوندے نال بندہ کھا کے ڈھڈ بھردا ہے، نہ کجھ تھیندا ہے۔ 100 گرام اوندا گوشت لہندا ہوسی۔ بندے اوکوں ہی کوہ ݙیندن۔ بس نایاب پرندے ہن، مکدے ویندن۔ اے ݙیکھو اینوں ٹائیگر ودا ہے۔ اے ہݨ 100 گرام دا پرندہ ہووے، ٻٹیرا ہے جیویں، تے ایندے تے کیا شے کہیں کھاوݨی ہے۔ لیکن بندے نہیں راہوݨ ݙیندے۔ پرنداں دا خیال کیتا کرو، پرنداں کوں کجھ نہ آکھو، انہاں دی نسل ودھدی راہوے۔ کیوں جو جیڑھی تیزی نال اے پرندے ہن، نایاب ہن، تھی ویسن، ملݨے دور تھی ویسن وت تاں۔ اتھاں کافی سارے چیتے ہن، ٹائیگر ہن، ڈھیر سارے جنگل بݨا انہاں دا، ڈھیر سارے کمرے ہن۔ اے ݙیکھو، اے ماتی نر نکتھا آندا ہے۔ بڑا زبردست ہن۔ اے خرگوشاں دے کمرے بݨے ہن۔ تہاکوں مزید ٻئے وی ݙکھیندے ہاں، ہالے اوں تے پنجراں اچ پھرنا سے۔ تاں ساݙے پاسے اے جیہاں رواج کونی، کشے کونی۔ بڑے شہراں اچ ہر شے ہے۔ ساݙے ٻال ہی کرکٹ قبرستان کھیݙدن، تہاکوں میں اڳے ݙسیا۔ لیکن ٻاہر جیکیاں سہولیات ہن اتھاں، ساݙا بکھر اللہ حافظ ہے۔